ابا جنهن مهل اهو ڏتو ڇورو اچي نه ان جي تعريف ڪري ان کي اهڙو بتال ڪرو جو پنهنجو گهر وڪڻي به پئسا کڻي اچي ۽ اسان کي ڏي. ماما گهر ته ان کي وڏا به کپائڻ ڪونه ڏيندا باقي ڍور ڍڳا اوڌر تي کپائي اچي پئسا ڏي ته ٻي ڳالهه آ. اسان کي آهي پئسن سان ڪم پوء ڍور ڍڳا وڪڻي ٿو يا اوڌارا ٿو وٺي اچي تنهن سان اسان جو ڇا؟ جڏهن سڱ نه مليس نه ته پوء ڇتو ضرور ٿيندو پوء چوندو ته مون کي پئسا واپس ڏيو. پئسا تڏهن واپس ڪبا جڏهن هو اسان کي اڌارا ڏئي نه. هو ته اسان کي شادي جي عشق ۾ ڏئي ٿو. توهان ته اڌارا پئسا ورتل به ماڻهن کان کائي ويا آهيو. بابا، مان ڀلا وڃي ڏتو کي ڏسي اچان. تون وڃي ڏتو کي چئو ته بابا وڃي ٿو ادي کي وٺڻ ۽ ادي به تيار ويٺي آهي ۽ چويس ته ڪار جو ڪرايو 10,000 لڳي ٿو، ڪرايو ڏي ته پوء بابا وڃي. اچڻ وڃڻ واري خرچ جا 2000 الڳ وٺانس؟ نه ري نه ڇڙا، 2000 خرچ جا نه وٺجانس. ماما، 2000 وڌيڪ ايندا، توکي ڪهڙي بدوب ٿي لڳي؟ جڏهن هو 10,000 ڏيندو، هٿ ۾ ايندا، پوء چوندومانس ته 2000 خرچ جا به ڏي. پٽ، پٽ سٽ ڪرڻ ۾ ٻه ڏينهن لڳي ويندس. جڏهن هو موٽي ايندو نه، چوندومانس ته ڀا ڏهن هزارن مان 4000 کائي ويو آهيان، اهي 4000 به ڏي. بابا، وري جڏهن 4000 پورا ڪندو، پوء وري چوندين ته اهي خرچ وارا پئسا ختم ٿي ويا، اهي پورا ڪري اچ. ڇورا، مون به اها اٽڪل سوچي آ. ماما، وڏو ڪو ٺڳ آهين. ويچاري کي شادي جي آسري ۾ لاهي ڪڍي ڇڏيا ٿي. پهريان ئي اسان ان کي ڦري دنگ ڪيون ۽ بيزار ڪيون، پوء تنهنجو نمبر لڳي. تڏهن ته مان چوندو آهيان، هي ابو آ، هي باقي سائين وڏو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.